ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. شۇنداق، ھەرىكەتكە ماسلاشتۇرۇلغان. 2014-يىلى جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى قوزغىغان ھەرىكەتكە ماسلاشتۇرۇپ قۇرۇلغان يىغىۋېلىش لاگېرلىرى دېمەكچى. يېقىندا ئاشكارىلانغان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆججەتلىرىدىن بۇ قېتىمقى ھەرىكەتنىڭ كېلىش مەنبىيى جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا ئىكەنلىكىنى بىلىپ ئالدۇق. شېرمەن مۇنداق تىلغا ئالدى: بۇ قانۇن لايىھە يەنە باشقا ئۈچ تۈرلۈك قانۇن لايىھە بىلەن بىرلەشتۈرۈلگەندە، دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيەنىڭ ھەمكارلىقى بىلەن ئىشقا ئاشتى. بۇ ئۈچ تۈرلۈك، جۈملىدىن، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىئو، دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور بوب مېنېندېز، كېڭەش پالاتاسىدا ئورتاقلىشىپ ئوتتۇرىغا قويغان S-178-نومۇرلۇق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى ھەمدە دۆلەت مەجلىسى ئەزاسى شېرمەن ۋە ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىتلەر ئاۋام پالاتاسىدا ئىلگىرى-كېيىن ئوتتۇرىغا قويغان ئىككى تۈرلۈك شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا چېتىشلىق قانۇن لايىھەلەر ئىدى. كېڭەش پالاتاسى بۇ يىل 9-ئايدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. ئاۋام پالاتاسى ئەمدىلا بۇ قانۇن لايىھەنى كۈچەيتىلگەن قانۇن لايىھە دەپ قارالدى. بۇ قانۇن لايىھە كېڭەش پالاتاسى قانۇن لايىھەسىنىڭ مەزمۇنىغا ئېلىپ كىرىلىپ، ئاۋام پالاتاسىنىڭ يەنە باشقا ئىككى تۈرلۈك شىنجاڭ توغرىسىدىكى قانۇن لايىھەسىنىڭ مەزمۇنى بىلەن بىرلەشتۈرۈلدى. بۇ قانۇن لايىھە ئەمدى يەنە كېڭەش پالاتاسىغا يوللىنىدۇ. كېڭەش پالاتاسىدا يەنە بىر قېتىم ئاۋازغا قويۇلىدۇ. ئاۋام پالاتاسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ماقۇللىغاندىن كېيىن، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيۈەن بۇ قانۇن لايىھەنىڭ ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسىدا ماقۇللىنىشى توغرىسىدا مۇنداق دېدى: بۇ قانۇن لايىھە جۇڭگو شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى خۇنۈكلەشتۈردى. جۇڭگونىڭ زورىۋانلارغا زەربە بېرىش تىرىشچانلىقىغا قارا سۈركىدى. جۇڭگونىڭ شىنجاڭ سىياسىتىگە يامان غەرەز بىلەن ھۇجۇم قىلدى، دېدى باياناتچى خۇا چۈنيۈەن. ئۇ يەنە مۇنداق دېدى: بۇ قانۇن لايىھە جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا قوپاللىق بىلەن ئارىلاشتى. جۇڭگو تەرەپ بۇنىڭغا قاتتىق نارازى بولىدۇ ۋە قەتئىي قارشى تۇرىدۇ. باياناتچى خۇا چۈنيۈەن يەنە نەسىھەت قىلىپ، ئامېرىكا تەرەپنىڭ خاتالىقىنى دەرھال تۈزىتىپ، يۇقىرىقى قانۇن لايىھەنىڭ قانۇنغا ئايلىنىشىنى چەكلىشى لازىم، دېدى. باياناتچى خۇا چۈنيۈەن مۇنداق دېدى: جۇڭگو تەرەپ ۋەزىيەتنىڭ تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، قەدەممۇ قەدەم ئىنكاس قايتۇرىدۇ. دىققەت، ھۆرمەتلىك ۋەتەنداش! ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇنىنىڭ ئەھمىيىتى توغرىسىدا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم مۇنداق كۆرسەتتى. بۇ يەردە تەكرارلايمەن، بەلكى ئەبەدىي تەكرارلايمەن، ۋەتەنداش. بىز بېيجىڭغا ئوچۇق ئۇچۇر تارقاتتۇق. ئامېرىكا دىققەت قىلىۋاتىدۇ. بىز جىم تۇرالمايمىز. بۇ بىر پارچە قانۇن لايىھە بىزنىڭ ھەقىقىي قىياپەتنى ئاشكارىلىشىمىزغا ياردەم قىلىدۇ. تام لەنتوس كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ رەئىسى كرىس سمىت مۇنداق دېدى: شى جىنپىڭ يەر شارى بويىچە ئەڭ ئېغىر، ئېچىنىشلىق كىشىلىك ھوقۇق پاجىئەسى پەيدا قىلدى. شى جىنپىڭ ۋە ئۇنىڭ ھۆكۈمىتى بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى ھۆددىگە ئېلىشى لازىم. ئۇلار بۇ جىنايەتكە بىۋاسىتە مەسئۇل بولۇشى لازىم. بىز ھېساب ئالىدىغان ۋاقىتنىڭ تېز يېتىپ كېلىشىنى ئۈمىد قىلىمىز. رەھمەت. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتە بىساتى مۈلكىمىزدە پەقەتلا رەھمەت. ئۇيغۇر تىلىدا ئىككى بوغۇملۇق سۆز، پەقەتلا رەھمەت. ئامېرىكا خەلقىگە رەھمەت. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىگە رەھمەت. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ۋە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە رەھمەت. بىزنىڭ رەھمىتىمىزنىڭ، بىر مەزلۇم مىللەتنىڭ رەھمىتىنىڭ ۋەزنى ئېغىر، سالمىقى ئېغىر، قىممىتى بىزنىڭ ئۆزىمىزنىڭ بىلىشىچە ئىنتايىن يۇقىرى. مۇشۇ قىممەتلىك رەھمىتىمىز بىلەن ئامېرىكا خەلقىگە، دۆلەت مەجلىسىگە ۋە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە رەھمەت ئېيتىمىز.